الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ جی واجہ، یک ویڈیو اتکگا کہ آ بعضی مذہب ءِ تقریباً عالم گپاں سفر نماز بارہ۔ تو چونکہ اے بعضی مذہب فقہ اور اشی کہ استیں مسائل کہ علماء اہل سنت، فقہاء اہل سنت، معتبریں علماء چہ نہ ہاں، چہ واسطہ شانی گوشدارگ نہ بنت اور شانی مذہب زیرگ نہ بی، مسائل زیرگ نہ بنت، شان چہ علم زیرگ بی ہم فقہا کہ معروف اہل سنت والجماعت چاریں امام، ہما چہ زیرگ بی اور اے دگہ ائمہ سنت، اہل سنت وغیرہ ہستاں۔ البتہ مسافری نماز بارہ جست کتا، آئیے جمہور علماء کرام آ ہمے چیزا گوشاں فقہا کہ 75 کلومیٹر تا 80 کلومیٹر تو مسافر ہے، چہ کمتر مسافر نہ ہے۔ اور بعض علماء گوشی کہ ہر جاگہ کہ سفر ہیں، سفر گوشگ بیت، تو آئی واسطہ توشگ زیرے، تو تیاری کنے، تو روے، او مردم ترا مسافر سمجھنت اور گوشنت، لیکنت، گڑا اودا تو مسافر ہے۔ اگر نہ انچو تو مثلاً وتی بازاری میتگی ءَ، وتی شہرا روئے، پلیا روئے، کہ یا کم کہ کلومیٹر ہیں، اودا تو مسافر اعتبار نہ بے، کس ترا مسافر نہ گوشیت۔ بلے تو اگاں تو دگہ بازاری ءَ روئے، دگہ جاگہ روئے، دیریں جاگہ ءَ، تو مسافر گوشگ بے۔ لہتے گوشی ہمے ڈولا اگاں ترا جاگہ مسافر سمجھن تو زانے کہ مسافر اے علاقہ مردم سفر سمجھا آئیا تو مسافر ہے، وگر نہ تو مسافر نہ ہے۔ چہ آئی کلومیٹر حد بند نیست ہیں، بلے آئی وقتی کہ کلومیٹر حد بند نیست ہیں، چہ مست مردم، عام مردم زانت نہ کالا توش مسافر ہے، تو مسافر نہ ہے۔ آ ڈولا عام مردم زانت نہ کا، علماء زانہ، بلے عام مردم زانت نہ کا۔ تو بہتر و احتیاط ہمشیں کہ ہما جمہور علماء قول سر مردم عمل بکن۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔